شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ وفاداری ءَ ہرید کنگ ءِ سیاست عمران خان ءِ بیپاری۔ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ بیان ءِ سرا رد عمل دیان ءَ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ 2018 ءَ سینیٹ، کے پی کے، گلگت بلتستان ءَ عمران ءَ ووٹ دزگ ءَ زر کارمرز کتگ۔ آزاد کشمیر ءُ ڈسکہ ءَ ہم عمران ءَ ووٹ دزگ ءَ زر کارمرز کتگ۔ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان چیف الیکشن کمشنر ءَ چہ این آر او لوٹگ ءَ انت۔ عمران خان بزانت کہ اے سکندر سلطان ایں، جاوید اقبال نہ ایں کہ تئی بلیک میل کنگ ءَ چہ ترس ءُ بیم ءِ آماچ بیت۔ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ہالانی ردا آصف علی زرداری ءَ میاں نواز شریف ءَ گوں پرویز الہی پنجاب ءِ سروزیر ءِ واستہ ہواریں امیدوار جوڑ کنگ ءِ سرا گپ کتگ۔ دوہیں راہشونانی نیام ءَ ہستیں سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ زانگ بہ بیت کہ آصف علی زرداری ءَ پنجاب ءِ سروزیری امیدوار ءِ بابت ءَ مسلم لیگ ءِ راہشون اسحاق ڈار ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ سندھ ءُ بلوچستان ءَ بشی ہور ءِ سیمی اسپیل ءَ اثر پیش دارگ بندات کتگ۔ چرشی ردا سندھ ءِ تہی دمگاں گوستگیں شپ ءَ طوفانی ہور ءَ گورتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بشی ہور ءِ سیمی اسپیل ءَ یک مھکمیں سسٹمے قرار دیگ بوگ ءَ انت ءُ اے سسٹم سندھ ءَ پترگ ءَ انت۔ چرشی ءِ سبب ءَ سندھ ءِ جتائیں دمگاں گوستگیں شپ ءَ ترندیں ہورے ریکارڈ کنگ بوتگ۔ نیشنل کمانڈ اینڈ آپریشن سینٹر، این سی او سی ءَ محرم الحرام ءِ واستہ ضابطہ اخلاق شنگ کتگ۔ این سی او سی ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا مجلس ءُ جلوسانی نیام ءَ کرونا ءِ ایس او پیز ءِ ہاسیں ہیالداری کنگ بہ بیت۔ جلوس ءُ مجلساں ماسک ءُ سینیٹائزر کارمرز کنگ المی انت۔ ذاکر ءُ مجالس ءِ شرکا ءِ واستہ ویکسینیشن المی قرار دیگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ فیصلہ کتگ کہ سندھ ءِ دومی بہر ءِ بلدیاتی گچین کاری ءِ پولنگ 24 جولائی ءِ بدل ءَ 28 اگست 2022 ءَ بنت۔ چوشکہ کراچی ءَ چہ قومی اسمبلی ءِ نشست این اے 245 ءِ سرا ضمنی گچین کاری 27 جولائی ءِ بدل ءَ نوں 21 اگست ءَ بنت۔ دیوان ءَ الیکشن کمیشن ءَ جتائیں امیدوار ءُ مہلوک ءِ نیمگ ءَ چہ اے درخواست چار ءُ ٹپاس کتگ کہ آئی ءِ تہا الیکشن کمیشن ءَ چہ ہور ءُ ہارانی سبب ءَ تاوان ءُ موسمی جاور ءِ درگت ءَ کراچی ءِ ضمنی گچین کاری ءُ دومی بہر ءِ بلدیاتی گچین کاری محرم الحرام ءَ پد کنائینگ ءِ درخواست کنگ بوتگ۔ سندھ ءِ دومی بہر ءِ بلدیاتی گچین کاری ءِ معطل بوہگ ءِ سبب ءَ الیکشن ءَ بہر زوروکیں جتا جتائیں جماعتانی ہزاراں امیدواراں پوسٹر، بینرز، پیمپلیٹ، اسٹیکر ءُ پینافلیکس ءِ ووٹانی پرچی ءِ سرا مزنیں کساسے ءَ ہرچ کتگیں زر زوال بوتگاں ءُ 28 اگست ءَ امیدواراں پدا نوکیں دراہیں ہرچ ءُ درچ کنگ کپاں۔ زانگ بہ بیت کہ بلدیاتی گچین کاری ءِ دومی بہر ءَ تیوگیں سندھ ءِ 16 ضلعاں کساس 5143 سیٹانی سرا 35997 امیدوار دیم پہ دیما۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ہور ءِ سبب ءَ گچین کاری ءِ معطل دارگ ءَ منی سر پر بوہگ ءَ نہ انت۔ صوبائی سرکار 4 ماہ ءَ ساری ہم چہ بلدیاتی گچین کاری ءَ تچگ ءَ بوتگ، چوشکہ جماعت اسلامی بلدیاتی گچین کاری ءِ مقدمہ ءَ گوں سر ءُ چیر بوتگ۔ کراچی ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ سندھ ءِ بلدیاتی گچین کاری معطل داشتگ۔ جماعت اسلامی اے عمل ءَ ایر جنت، اے جمہوریت ءِ ہلاف ءَ یک پندلے۔ کے الیکٹرک ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ کراچی ءِ مہلوک تکانسر کتگ، مردمانی کاروبار تباہ ءُ زند بے تاہیر کتگ۔ کلفٹن بلاک 7، شارع اقبال ءُ کش ءُ گور ءِ دمگاں گوستگیں بازیں روچ ءَ چہ لینانی بے جاریں روگ ءُ آہگ ءِ رد برجاہ انت ءُ دمگ ءِ کار ءُ روزگار چہ مردمانی دست ءَ شتگ۔ وش نیوز ءِ نشریات گوستگیں بازیں روچ ءَ چہ اثرمند بوتگاں۔ سندھ بلوچستان ءَ ہور کنوکیں دگ ءِ سرا بستگیں پل پہ گاڑیانی روگ ءُ آہگ ءَ بند کنگ بوتگ۔ ہستیں ہار ءِ آپانی سبب ءَ پل ءِ دیوال کپتگاں۔ لاہور ءَ ترندیں ہور ءَ جہلی دمگ آپ ءَ بکتگ۔ لاہور ءَ 7 کلاک ءَ برجاہ ترندیں ہور ءَ انتظامیہ ءِ کارکردگی پیش داشتگ۔ سرجمیں شہر دریا ءِ ندارگ ءَ پیش کنگ ءَ بوتگ۔ ہالانی ردا لاہور ءِ جتا جتائیں دمگ ءَ 7 کلاک ءَ چہ گیش کہ ہور برجاہ انت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چکانی سرا ءُ جیڑہانی گیش ءُ گیواری ءَ سالینی دیوانے کتگ۔ اے نیام ءَ پاکستان ءِ دائمی مندوب منیر اکرم ءَ سلامتی کونسل ءِ دیوان ءَ گشتانک دیان ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ ظلم ءُ زوراکی ءِ آماچیں چکانی جاورحال ءِ سرا نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ پاکستان ءِ دائمی مندوب ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءَ ورنا ءُ چک ہر روچ ہندوستان ءِ فورسز ءِ ظلم ءِ آماچ بنت۔ لٹ ءُ کٹ ءِ نشانگ بوتگیں چک ءُ ورناہانی جرم اش انت کہ آ حق خود ارادیت ءِ جائزیں لوٹ کناں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ امیت پدر کتگ کہ پاکستان ءِ واستہ I am F ءِ پروگرام زوت بندات بیت۔ واشنگٹن ءَ پاکستانی سفارتخانہ ءَ احوالکار ءَ گوں تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ I am F programme ءَ جون 2023 ءَ داں توسیع ءِ امیت است۔ آئی ءَ گوشتگ کہ سیاسی ءُ معاشی مھکمی ءِ واستہ پاکستان ءِ پالیسیانی روانی المی انت۔ پنجگور ءَ گوستگیں روچاں طوفانی ہورگواری ءَ مزنیں کساسے ءَ تباہی کتگ ءُ سئے چک آپ ءَ برتگ۔ بازیں لوگ پرشتگ ءُ مردم بے یار ءُ مددگار پچیں آسمان ءِ چیرا کپتگ انت۔ ہستیں بشیں ہور پہ کسے ءَ رحمت ءُ پہ کسے ءَ زحمت جوڑ بوتگ، بلے پہ بلوچستان ءِ بزگیں مہلوک ءَ اے ہور ءَ مزنیں کساسے ءَ تباہی ءُ بربادی آورتگ۔ مردم بیران ءُ مال ءُ دلوت ءَ تاوان ءُ مہلوک بے لوگ بوتگ انت۔ کراچی کے الیکٹرک ءَ 11 کلدار 39 پیسہ یک یونٹ ءَ گیش کنگ ءِ واستہ نیپرا ءَ درخواست جم داتگ۔ کے الیکٹرک ءَ جون ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کراچی ءِ واستہ لین ءَ 11 کلدار 39 پیسہ یک یونٹ ءَ گیش کنگ ءِ درخواست جم دیگ بوتگ۔ اے درگت ءَ نیپرا کے الیکٹرک ءِ درخواست ءِ سرا 28 جولائی ءَ گوشدارگ بیت۔ دومی نیمگ ءَ سی پی پی ءِ واکداراں ہم جون ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ 9 کلدار 90 پیسہ یک یونٹ ءَ گیش کنگ ءِ سمری دیم داتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءَ گوشتگ کہ گوستگیں 6 ماہ ءَ پاکستان ءِ نفع ءِ شرح 5.25 درسد گیش بوتگ۔ بینک ءَ جنوری ءَ تاں جون معاشی حساب ءُ داد شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا گران نیادی ءُ میان استمانی معاشی جاور ایشیا ءَ اثرمند کت کناں۔ گوستگیں 6 ماہ ءَ پاکستان ءِ گران نہادی 12 ءَ چہ گیش بوتگ ءُ 21 درسد ءَ سر بوتگ۔ انٹرنیشنل کرکٹ کونسل، آئی سی سی ءِ ون ڈے ءُ ٹی20 رینکنگ ءَ قومی ٹیم ءِ کپتان بابر اعظم اولی نمبر ءَ انت۔ آئی سی سی ءَ ون ڈے پلیئرز ءِ نوکیں رینکنگ شنگ کتگ۔ چرشی ءَ پاکستان ءِ محمد رضوان دومی نمبر ءَ برقرار انت ءُ رودراتکی افریقہ ءِ وین ڈر ڈویسن سیمی نمبر ءَ اتکگ۔ ون ڈے رینکنگ ءَ ہندوستان ءِ ویرات کوہلی گیش کم شرفی بوتگ کہ سیمی نمبر ءَ چہ چارمی نمبر ءَ اتکگ ءُ رودراتکی افریقہ ءِ کوئن ڈی کاک ششمی نمبر ءَ اتکگ۔